وقار بلوچ چی بوگا مرچی باندا؟ وقار کجا ہیں؟ چی کنگا ہیں؟ ما تیاری مکمل کتا۔ واہ۔ مئے کرا اسکرپٹ تیار ہے، ایر ہے۔ بلے انی ما چارگا کہ انچی چیز بنگا ہیں، پیش دارگا ہیں، جو مئے سمجھا چی بھی ڈن۔ سوشل میڈیا نے باز گند بنتا، اس تو باز گندگی بیگا۔ بلے تو وتی کلچر توکا جستے گڑی گڑی یکے چیزے پیش مدارے۔ ہاں۔ اگر ما فلم بنائتا بھی نا، تو ما یک یک چیزے باقاعدہ چار پنچ برے فلم چارتا کہ مطلب چارتا اے غلط ہے، ایشا کاٹ، اے الفاظ صحیح نہیں، ایشا کاٹ۔ مطلب مثال تو مثال تر دے، نکاح سین بیتا، یک فلم توکا نکاح سین بیتا، آ نکاح توکا بھی ما جنی آدم نامہ نہ گرگے۔ فلاں بن فلانی وتر نکاح قبول نہیں۔ اول تو خدائی داد، گاڈ گفٹ ہوتا۔ صحیح۔ تو انی موجودہ دور تو ہما ٹیم چہ انی تک صرف پبلک مردم پیداک، مردم بیچارہ لوٹی چے۔ یعنی آ چیز تو مبنن کہ پبلک بیچاری تے۔ پبلک چی لوٹے ہما چیز بنے۔ نی مئے کرا کائیں تے مریض آ، نا مریض کہ من شی وکرے گوشے جاگہ کجے، مگو گوشے جاگہ میدا چے کم مجالے۔ نا، ما گوشت صحیح نا۔ تو چون مانجائی یار، مانجائی کنگے تو مگو۔ تو گوشے، گوشے جاگہ کجے؟ ما ڈاکٹر جب ما ڈاکٹر تو نو کیا برا کنگے؟ History maker Balochi.